بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد۔ اے لہتے مسائلاں، احکاماں، ہور ءِ بابت ءَ اللہ تبارک و تعالی چہ دعا ایں کہ منا صحیح گوشگ ءِ توفیق بدنت۔ اولی چیز ایش انت کہ ما شما باید انت بزانن کہ اے ہور یک بلاہیں نعمتے چہ اللہ ءِ طرفا کہ اللہ تبارک و تعالی سورہ انبیاء ءِ توکا آیت نمبر 30 ءَ گوشی، وجعلنا من الماء كل شيء حي، بے شک کہ ما آپ ءِ ذریعہ ہر چیزا زندگ کتا۔ گڑا بزاں اگر آپ مہ بی، ہچ چیز زندگ پشت نہ کپی۔ ہمے آپ ءِ ذریعہ انت کہ اللہ تبارک و تعالی تمامیں چیزاں زندگ کتا۔ اور سورہ بقرہ آیت نمبر 22 ءَ اللہ تبارک و تعالی فرمائنی، وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم، نازل کتا چہ آسمان شمئے واسطہ آپ، اور ہمے آپ ءِ ذریعہ شمئے واسطہ روزی در کتا، فروٹی در کتا کہ روزیاں شمئے واسطہ۔ اور ہمے وڑا دگہ جاہے اللہ تبارک و تعالی گوشی کہ ونزلنا من السماء ماء مبارکا، ما چہ آسمانا بابرکتیں آپ نازل کتا۔ گڑا اے آپ کہ چہ آسمانا چہ گواری، ہور گواری، اے آپ بابرکتیں۔ ہمے وڑا کہ صحیح مسلم ءَ حدیث نمبر 898 ءَ ذکر ایں کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم وتی گداں ظاہر کو کہ ہور ءِ آپ آئی جسما را بلگی۔ گڑا وقتے کہ صحابہ دی کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم اے وڑ کو، گڑا صحابہ جست کو کہ اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم تو چیا اے وڑ کو؟ تو بزاں چیا وتی گدا دور کو بلی ہور ءِ آپ تئی جسما را بلگی؟ گڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم جواب دا کہ حدیث عهد بربه، پرچا کہ اے آپ، ہور ءِ آپ کہ نوک نازل بوگیں چہ آسمانا، اے نوک چہ رب ءِ طرفا چہ آیگیں کہ نوک اللہ جوڑ کتا اور نوک رچگائیں، تنگہ زمین نہ لگتا، خاک آر بر نہ بوتا، اور نوک کہ چہ رب ءِ طرفا کہتیں بلی ڈائریکٹ منی جسما را بلگی کہ بابرکتے۔ اور ہمے وڑا کہ اے آپ یک بلاہیں نعمتے چہ اللہ ءِ طرفا، بوت کن یک طوفان و عذابے ہم بی چہ رب ءِ طرفا۔ ہمے وڑا کہ ما شما دراہ زاناں کہ نوح علیہ السلام ءِ قوم تباہ و برباد کنگ بو ہمے سیلاب ءِ ذریعہ کہ چہ آسمان ہور گوارت اور اللہ زمین ہم حکم دا کہ زمین چہ چشم چمگاں چہ آپ در بیت، دوئیں آپ ہور بوتاں، بلاہیں سیلاب و طوفانے بو۔ ہمے وڑا کہ ایشانی قصہ قرآن ءِ توکا موجود ایں، سورہ قمر ءَ آیت نمبر 8 تاکہ 12 بچارے، آیانی قصہ ذکر ایں۔ ہمے وڑا قوم عاد، آیانی قصہ سورہ احقاف آیت نمبر 24 و 25 ءَ ذکر ایں کہ وقتے کہ آیانی نیمگ ءَ جمر اتک، آ گل بوتاں کہ اے ہورے کہ مئے واسطہ ہور گواری، بلے در حقیقت ءَ آ عذاب یا کہ آیانی نیمگ ءَ اتک اور آ تباہ و برباد بوتاں کہ اللہ ءِ نافرمان اتاں، گڑا ہمائی ذریعہ اللہ آیانا تباہ و برباد کو۔ ہمے وجہ ات کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ہورے چہ ساری تر وقتی کہ جمری دیتگا، گواتی دیتا، گڑا آ پریشان بو۔ آئی ءِ چہرہ ءَ چہ زانگ بو کہ آ پریشان ایں۔ گڑا بی بی عائشہ وقتی کہ اے چیز احساس کو اور دیتی کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم پریشان بی، گڑا بی بی عائشہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ وقتی کہ ہور بیتیں، جمر بیتیں، گوات بی، مردم خوش بن، گل بن کہ ہور آیگے مئے واسطہ۔ اور من ترا گنداں تو غم و پریشان بے۔ گڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم جواب دا، لعله يا عائشة كما قال قوم عاد فلما رأوه عارضا مستقبل أوديتهم۔ گوشتی، بی بی عائشہ تو چی زانے؟ بلکہ چو قوم عاد ءِ وڑا بوت بکن کہ آیانی نیمگا وقتی کہ جمر اتکاں، گوات اتکاں، آیاں ہمے سمجھت کہ مئے واسطہ ہور گوارینی، مارا نفع و فائدہ بیتیں، بلے در حقیقتا عذاب ات آیانی واسطہ۔ ہمے وجہ ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہورے ٹیمبا اور گوات ٹیمبا اے دعائی ہم لوٹتا، اللهم إني أسألك خيرها وخير ما فيها وخير ما أرسلت به۔ اے اللہ، من چہ تو اے گوات و ہورے فائدہ و وشی لوٹاں اور ہر خیر کار ما اور ہر خیر وشی کہ آئی گوما دیم دیگ بوتا۔ وأعوذ بك من شرها وشر ما فيها وشر ما أرسلت به۔ اے اللہ، من تئی پناہ لوٹاں چہ اے گوات و ہورے خرابی ءَ چہ، اور ہر خرابی کہ اشی گوما دیم دیگ بوتا، اور ہر خرابی کہ آرا مان انت، اشی گوما دیم دیگ بوتا۔ اے حدیث، بی بی عائشہ حدیث و اے دعا صحیح مسلم ءَ روایت کتگاں، حدیث نمبر 899۔ ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہورے ٹیمبا دعا لوٹتا، اللهم صيبا نافعا۔ اے حدیث امام بخاری روایت کتا، اے دعایا حدیث نمبر 1032۔ اشی معنی ہمشیں، اے اللہ، وشیں ہور بکن، اے ہور رچگک رچگائیں، بابرکتینی بکن، فائدہ مان بکن، بلی مئے واسطہ فائدہ مان ببی اور عذاب مبی۔ اور ہمے وڑا دعائے، ہورے ٹیمبا دعائے لوٹگ سنتیں اور گیشتر قبولی امیت ہستیں کہ اللہ بارگاہ قبول بی بی۔ پرچا کہ حدیث ہستیں، ثنتان لا تردان، الدعاء عند النداء ووقت المطر۔ دگہ لہتے روایت ہستیں کہ وتحت المطر۔ اے حدیث را امام ابو داؤد روایت کتا۔ اے حدیث معنی ہمشیں کہ دو وہدن کہ دعا رد کنگ نبی، ہمے ٹیمبا کہ اذان بی اور ہمے ٹیمبا کہ ہور گوارگ آئیں۔ اے حدیث امام ابو داؤد روایت کتا، حدیث نمبر 2540 ایں، بلے اے حدیث ابو داؤد ہے، آئی سند ضعیف ایں اور ہمے وڑا آئی شرح توکا کہ عون المعبود ایں، آئی توکا ذکر کتا کہ اشی سند توکا موسیٰ بن یعقوب ہستیں، اے ضعیف ایں، بلے دگہ لہتے علماء ہستیں کہ اشی اے حدیث را حسن قرار داتا، آئی شواہد وجہ۔ حتی امام البانی کہ اے حدیث را ابو داؤد توکا ضعیف کتا، بلے سلسلۃ الاحادیث الصحیحہ توکا حدیث نمبر 1469 آودا گوشی کہ اے حدیث حسن شواہد بنیادا، پرچا کہ دگہ شاہدی ہستیں۔ پرچا کہ اے حدیث را سہل ابن سعد روایت کتا، ابن عمر ہم روایت کتا، ابو امامہ رضی اللہ عنہم جمیعا ایشان درائنا روایت کتا۔ نوں ہمے وڑا کہ اہل علم آیاں کہ علم اش است و اصول حدیث بارے معلومات اش، آ زانن کہ ضعیفیں حدیث وقتی کہ شواہد بہ بیتیں، آ حسن درجہ رسی۔ ہمے وڑا مناوی کہ 1301 ہجری وفات کتا، آ وتی کتاب فیض القدیر آ جلد نمبر 3، صفحہ نمبر 340 اور حدیث نمبر 3566 چاپ بیروت لبنان ء گیں، طبعہ ثانیہ دومی چاپ ء گیں۔ آئی ء توکا ہم فرمائینتیں کہ اے حدیث شرا شواہد ہستیں کہ ہمایانی ذریعہ حسن درجہ رسی۔ گڑا بزاں خلاصہ حکم ہمشیں کہ ہورے ٹیمبا گیشتر دعا قبول بوگے امیت ہستیں۔ ہورے ٹیمبا انسان دعا بلوٹیتیں۔ اور دگہ حدیثے ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم زمانگا ہور بو۔ گڑا اللہ تبارک و تعالی فرمائنت کہ اصبح من عبادی مؤمن بی و کافر، منی بندیاں چہ لہتے مؤمن بوتا، لہتے کافر بوتا۔ فاما من قال مطرنا بفضل اللہ و رحمتہ فذلک مؤمن بی کافر بالکواکب۔ آیا کہ گوشتہ اللہ فضل و کرما و اللہ رحمتا چہ ما ہور گوارینگ بوتگاں، ہمیشاں کہ منی اللہ سر ایمانشا اور استارانی سرا کفرش کتا۔ و اما من قال بنوع کذا فذاک کافر بی مؤمن بالکوکب۔ آ کہ گوشی کہ استارا مارا ہور گوارینتا، گڑا ہمائیں کہ منی اللہ سرا کفری کتا اور استار سرا ایمانی آورتا۔ اے حدیث را امام بخاری روایت کتا، حدیث نمبر 1038 ایں۔ گڑا بزاں آ کہ مؤمن مسلمانی آ گوشی اللہ فضل و کرم و رحمتا چی مارا ہور گوارینگ بوگایاں۔ آ کہ مشرکان عقیدہ بوتا آ وقتا آیاں ہمے وڑ گوشتگ کہ استار مارا ہور گوارینتا۔ اے شرکی عقیدہ، کفری عقیدہ کہ انسان بگوشی کہ استار مارا ہور گوارینتا۔ ہور گوارینوک اللہ طرفا ایں، اللہ ایں کہ ہور کاری، اللہ ایں کہ ہور بند کن داریتی، یا کہ اللہ ایں کہ ہور سک باز کن کہ سیلاب و طوفانی بیتیں۔ ہمے وڑا عبداللہ ابن زبیر رضی اللہ عنہ چہ روایت موقوفاً کہ گرند آواز ٹیمبا اے دعائی ونتا، سبحان الذي يسبح الرعد بحمده والملائكة من خيفة۔ اے حدیث را موطا امام مالک روایت کتا، حدیث نمبر 2839 کہ گوشی پاک ہما ذات کہ گرند آئی تسبیح بیان کنا اور آئی تعریف بیان کنا اور ہمے وڑا فرشتہ ہم آئی تسبیح و تعریف بیان کنا چہ اللہ ترسا چی۔ گڑا گرند ہم اللہ تسبیح بیان کا، ہمے وڑا کہ اللہ قرآن توکا گوشتا، وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ۔ ہر چیز اللہ تسبیح بیان کا، بلے شما اے انسان آیان تسبیح نہ سمجھے۔ گڑا بزاں گرند ہم اللہ تسبیح بیان کا اور دگہ تمامیں جمادات، درچک و دار اللہ تسبیح بیان کنا، درچک و دار و سنگ و کوہ اللہ تسبیح بیان کنا، بلے ما آیان تسبیح نہ سمجھاں۔ ہمے وڑا کہ اے ہور کہ کیتیں، بری بری بوت کن طوفانی و ببیتیں، اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم زمانگا یک ہفتگی تک ہور گوارت اور بند نبو، گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعا لوٹے، اللہم حوالینا لا علینا، اے اللہ، اے ہورا مئے کش و کراں ببر اور مئے سرے مکن۔ اللہم علی الاکام، اے اللہ، اے ہورا برزیں جاگہاں بر، والجبال، کوہان سرے بر، والاجام، ہما جاہ کہ کاہ و درچک درکاینتیں ردنتیں، والضراب، اور گونڈیں کوہانی سرا، والأودية، کورانی نیمگا بری، ومنابت الشجر، ہما جاہ کہ درچک درکاینتیں۔ نوح علیہ السلام اے دعا لوٹک بزاں ہور مئے سرا مبی مدینہ کہ مایاں، بلے اے دگہ کش و کر و گوراں بہ بیتیں کہ ادا مدینہ کہ یک ہفتگیں کہ ہور بوگائیں، بزاں سیلاب بوگائیں۔ نو ہمشہ دعا لوٹک کہ اللہ ہورا مئے سرا مکن، بلکہ کش و کر و گوراں ببری۔ اے حدیث را امام بخاری روایت کتا، حدیث نمبر 1013 ایں، اور امام مسلم روایت کتا، حدیث نمبر 897 ایں۔ گڑا ہور وقت کہ سک باز بی، بوت کن طوفان بی، گڑا اے دعا بلوٹاں۔ اور آخری چیز ایشن کہ ہمے وڑا کہ ما شما زاناں، وقت کہ ہور بی، گڑا انسان مسیتا بربری شت نہ کن، بوجھ و تکلیفی بوت کن، یکے لوگ دیما کور یا بوت کن لچن کہ مردم بروتیں لتریت و کپیتیں۔ اور اللہ چشیں مصیبت میاری، لہتے ہمے وڑیں من کائنے لوگ رونتیں، لوگانی توکا آپ کئیتیں کہ اگر نماز بوانی مثلاً سجدہ کرت نہ کن، بلے اے حالتا انسان وتی کوششا، فاتقوا اللہ ما استطعتم۔ بلے وقتی کہ ہور بیتیں، چہ ابن عمر و ابن عباس و ایدگہ صحابیاں چہ روایت ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، الا صلوا فی الرحال، یعنی مؤذن اعلان کن کہ وتی لوگا نماز بوانے۔ گڑا بزاں وقتی کہ ہور بیت و مشقت و بوجھ و تکلیفی بی، اے مئے آسانیں دینا مارا اجازت داتگ لوگان توکا نماز بواناں، وقتی کہ بوجھ و تکلیفی بی مسیت روگ۔ اور اگر یکی بلوٹی بروتیں آ شت کن، بلے مؤذن اعلان کن کہ وتی لوگا نماز بوانے۔ اور مسلماناں اجازت ایں اے ٹیما کہ وتی لوگا نماز بواناں۔ اور ای صحیح حدیثاں واضح پوریں کتب ستہ موجود ایں۔ بخاری ہم موجود ایں حدیث، مسلم بھی، ابو داؤد بھی، ترمذی بھی، نسائی بھی، ابن ماجہ بھی، امام احمد بھی روایت کتا اے حدیث را وتی مسند احمد کتاب توکا۔ اور امام بخاری باب بنائینتا، باب الرخصة فی المطر، اجازت دیگ ہورے ٹیمبا کہ انسان وتی لوگا نماز بوانی۔ ہمے وڑا امام مسلم و باب بنائینتا، الصلاة فی الرحال فی المطر، کہ نماز وتی لوگا بواناں لوگے ہورے ٹیمبا۔ اور ہمے وڑا ایدگہ اماما ہمے وڑا باب بنائینتا۔ اور بخاری ابن عمر حدیث بچار، مثلاً حدیث نمبر 666، اور ابن عباس حدیث بیان کتا 901۔ اور ہمے وڑا امام مسلم مثلاً بطور مثال روایت کتا ابن عمر حدیث، حدیث نمبر 697، اور ابن عباس حدیث 699۔ ہمے وڑا ابو داؤد روایت کتا ابن عمر حدیث، حدیث نمبر 1060 ایں، اور امام ترمذی حدیث نمبر 490 ایں، امام نسائی حدیث نمبر 654 ایں، اور ابن ماجہ حدیث نمبر 937 ایں۔ گڑا بزاں اے حدیث کہ انسان ہورے ٹیمبا اور یا کہ سک سخت بیت، سرد بیت و گوات بیت کہ سختی و بوجھ کہ انسان مسیت بیئے، مئے اے آسانی شریعتا مارا اجازت داتا کہ لوگا نماز بواناں۔ اور اے صحیح حدیثاں ثابت ایں، پوریں کتب ستہ اے چیز ثابت ایں، گوں واضحیں صحیح سندا۔ گڑا بزاں اے دین اسلام آسانی دینی اور اے یک چہ ہما احکام و مسائلاں۔ اور جمہور علماء ہم ہمے نیمگا، ہمے وڑا کہ تحفۃ الاحوذی شرح ترمذی ذکر کتا کہ جمہور علماء گوشن کہ مسلمان اجازت ہے کہ لوگا نماز بوانی وقتی کہ ہور بی۔ اللہ تبارک تعالی چہ دعا ایں کہ ما شمارا عمل کنگ توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وصحبہ وسلم۔